زندگی باقی تے ول پڑھسوں، میں بے ذوقی نہیں پڑھدا یار۔ میں آکھے ہاں سوہݨا سئیں پئے فرمیندے ہو، ایویں ایویں واقعی ڳالھ ہے۔ فرمیندے یاد کر، جیڑھے ویلے ٻچے دی ولادت the time تھئے، توں اور تیݙی اماں فلانی جگہ تے چلے ڳئے وے، بالکل ڳئے سے، ٻچہ پیدا تھئے، کپڑے وچ لپیٹ تے ٻال کوں چا سٹے وے۔ جیڑھے ویلے توں واپس ولݨ لڳی ہیں، کتا آئے، ٻال کوں سنگھݨ پئے ڳئے، تیݙی اماں کوں ترس آئے، اوں پتھر چاتے، او کتے کوں مارݨ لڳی ہے، کتے کوں وٹا نہیں لڳا، پتھر نہیں لڳا، ٻال کوں ونڄ لڳے۔ سچ ہے؟ مائی آہدی ہے سچ ہے۔ فرمایا اچھا اے ݙس ول کے تھیا؟ میری اماں نے کپڑا چاتا ہے، ٻال تے پٹی ٻدھی ہے، کتا بھڄ ڳئے، تساں واپس لڳے ہوئے، ول تہانوں کوئی پتہ نہیں ٻال کتھے، معاملہ کیا تھئے۔ اوں آکھے بالکل سوہݨا سچ پیا فرمیندے۔ فرمانے مائی جیڑھے ویلے تساں واپس آئے وے، سویر تھئی ہے، فلانی وستی دے لوک اتھاؤں گزرن، انہاں ݙٹھے ٻال روندا پئے، انہاں نے ٻال کوں چاتا ہے، پرورش کیتی ہے، ٻال جوان تھئے، جوان تھئے، اتنا وݙا تھئے، کل ہوں ٻال نال تیݙا نکاح تھئے، اوندے نال تیݙی شادی تھئی ہے، تساں بند کمرے وچ ڳئے وے، اے اوہو ٻال ہے جیکوں چھوڑ کے آئی ہاویں، اے تیݙا پتر ہے، توں ایندی ماں ہیں۔ جوان کوں فرمیندے مبارک ہووی، اڳلے گناہ کنے رب تیکوں بچائے، اپݨی ماں کوں گھن ونڄ۔ ماں کوں فرمیندے گھن ونڄ ٻال کوں، نکاح نہیں۔ میں نتیجہ ݙیوݨے، ہݨ تہاݙا میں دل چیک کرݨے، تہاݙی میں توجہ چیک کرݨی ہے۔ مائی ٻول پئی، کوئی نشانی کہ او ٻال ہے؟ فرمایا جوانا، سر توں کپڑا ہٹا۔ کپڑا جو ہٹے، او نشان پتھر والا نظر آئے۔ مائی دی دھاں نکل ڳئی ہے۔ آکھݨ لڳے، سوہݨا، او ٻال ہے جیکوں پتھر لڳا ہا، اے تاں میݙا پتر ہے، تہاکوں کئیں ݙسائے؟ فرمیندے میکوں جئیں ݙسائے، آ میں ݙساواں۔ سئیں آ فرمائے، أنا مدينة العلم وعلي بابها۔ نبی علم دا شہر ہے تے میں ہوندا دروازہ۔ اے علم دے شہر دے علم دا حال ہے، دروازے دا حال ہے، پتہ نہیں علم دے شہر دا۔